السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے کافی دوست تے نے کمنٹس وی آندے پئے ہن، کافی دوست پریشان وی ہن کہ ڄام صاحب تہاݙی جلدی ویڈیو کینی آئی۔ تے یار ویڈیو ہیں وجہ توں کینی آئی کہ میرا ہک ایکسیڈنٹ تھی ڳیا ہا۔ میرے موٹر سائیکل وچ ہک بندے موٹر سائیکل نال ماریا ہا تے جیندی وجہ توں میکوں فریکچر آ ڳیا ہن، میری ٻانہہ وی ترٹ ڳئی ہئی۔ تے ہݨ تساں بھرا سارے دعا وی کریسو کہ اللہ میکوں جلدی صحت ݙیوے تے میں انشاءاللہ ول تہاݙے واسطے جیویں ویڈیو بݨیندا ہم، اونویں ویڈیو ولا بݨیندا رہاں۔ تے تساں مہربانی کرو یار، ہک بھرا میں چھوٹا جیہا پیغام ݙیساں کہ یار اپݨی زندگی دی نا حفاظت کرو، کہ یار اپݨی زندگی کوں نا، اپݨی زندگی انمول تحفہ ہے، اینکوں آپاں روڈ حادثے کیوں برباد کروں؟ کوشش کروں آپاں جب ݙاہیں موٹر سائیکل تے چڑھ تے ٻاہر ونڄوں، کہیں روڈ دے تے وی چڑھدے سے تاں پہلے آپاں چنڳی طرح ݙیکھ گھنوں کہ اݙوں کوئی امدا تاں نہیں پیا، کیونکہ اوندے وچ کہیں ٻئے کوں مارݨ دے وچ ہوندا وی نقصان ہے، اپݨا وی نقصان ہے۔ کافی جگہ تے ایسی سپیڈ ہوندی ہے کہ بندے نوں کنٹرول ہی نہیں تھیندی، جیندے وچ پڑلا خواہ مخواہ دا نقصان چا ٻاہندے۔ ایویں واقعہ میرے نال تھئے کہ میں ویندا پیا ہم روڈ دے اتے، نال ہک چھوٹی جئی کچی سڑک ہے، کچی سڑک تے ݙو بندے آندے پئے ہن تے فل سپیڈ آندے پئے ہن۔ جیویں اوہی روڈ تے چڑھین تے اڳوں میں ویندا پیا ہم، ٹھکا ݙتے نے میرے اڳلے ٹائر دے وچ۔ میں ماشاء تلوں آ ڳیا، میری ٻانہہ ترٹ ڳئی ہے، لیکن انہیں بھلے مانسیں کوں کوئی نہیں تھیا، او کماندے ونڄ پئے، بھنے تے ڳئے پئے۔ نقصان تاں میکوں تھئے نا، لیکن سپیڈ انہیں دی ہئی، قصور انہیں دا ہا۔ یار ہیں سانگوں آہداں کہ یار کوشش کرو، کوشش کرو میرے بھراؤ، زندگی ٻہوں انمول تحفہ ہے۔ اپݨی حفاظت کرو، اپݨے دوستیں دی حفاظت کرو کہ آپاں کہیں جگہ تے خود کوں بچیسوں تاں ایویں سمجھ ٻنہیں کوں بچیندے پئے سے۔ کیونکہ آپاں جݙاں تیز رفتار تھی تے چلسوں تاں ٻئے آپاں 10 قدم زیادہ تیز رفتار ہوسن۔ کوشش کریسوں جݙاں آپاں اپݨی حفاظت نال چلسوں تاں ٻئے وی اپݨی حفاظت وچ ویسن۔ یار تھوڑی جئی آپاں کوشش تاں کر ݙیکھوں، شاید ایندا رزلٹ کوئی چنڳا آ ونڄے۔ اللہ، میں تاں آکھساں کہ اللہ سئیاں، اے میرے جیڑھیاں ڳالھیں ہن، میرے بھراویں دے دل تے اثر کر ونڄن تے میرے بھرا انہیں ڳالھیں تے عمل کرݨ پئے ونڄن۔ تے کیونکہ میں حادثے دا شکار تھیا ٻیٹھاں، تاں میں تساں بھراویں کوں ریکویسٹ کریندا ٻیٹھاں کہ یار کوشش کرو، اپݨی جان بچاؤ، اپݨے دوستیں دی جان بچاؤ۔ تے موٹر سائیکل ہک ٻہوں گندی سواری ہے، اینکوں بڑے پیار نال تے ایں نال چلاؤ، جذبے نال چلاؤ۔ ایں نہ ہووے کہ آپاں کوں کل کوں ول ٻیا نقصان چاؤں، تاں اوں کوں بہتر ہے کہ ہݨ ہی آپاں سنبھل ونڄوں۔ تے تساں سارے بھرا ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا۔ تے میں خاص طور ڄام حفیظ اللہ کھمبڑا صاحب دے حق دعا ضرور کریسو کہ اللہ میکوں جلدی صحت مند کرے تے میں تساں بھراواں واسطے ول ویڈیو بݨاوݨ شروع کر ݙیواں۔ شکریہ۔